الحمد لله الذي خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على سيد الإنس والجان. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يومئذ يود الذين كفروا وعصوا الرسول لو تسوى بهم الأرض ولا يكتمون الله حديثا. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. درود شريف واپس. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. قابل عزت و احترام اسٽيج تي موجود معزز علماء ڪرام، مدرسه بحر العلوم ڪريميه جي هن ايوان ۾ موجود جمعيت علماء اسلام جا مجاهد جماعتي دوستو، اڄ اسان سڀئي هن عظيم ديني، علمي، روحاني مرڪز مدرسه بحر العلوم ڪريميه جي زير اهتمام سالياني عظيم الشان تقريب سعيد ختم بخاري ۾ الله ڪريم کي راضي ڪرڻ جي جذبي سان جمع آهيون. مان دعاگو هان الله ڪريم اسان سڀني جي حاضري هن مدرسي جي مهتمم استاد العلماء شيخ الحديث حضرت مولانا سائين غلام قادر بروهي صاحب، امير جمعيت علماء اسلام تعلقه خانپور، ۽ ان جي ساري انتظاميه جي محنت ڪوشش رب العالمين منظور و مقبول فرمائي ڪري آخرت جي نجات ۽ بخشش جو ذريعو بڻائي. قابل احترام دوستو، علماء ڪرام ڪافي موجود هن، وقتن فوقتن انشاء الله انهن جا بيانات ٿيندا. مان دوستن جي حق تلفي نه ڪندم. بغير ساٿين جي چوڻ جي مان پنهنجي وقت جي پابندي سان پنهنجي معروضات کي مڪمل ڪندم. قابل احترام دوستو، توهان سمورا ختم البخاري جي هن بابرڪت تقريب ۾ هن نيت سان آيا آهيو ته حديث رسول صلي الله عليه وسلم جي مجلس آ. ان عظيم مجلس ۾ وينداسين، حديث مبارڪه ٻڌنداسين، آخري حديث جو سبق ٻڌنداسين، تان ته نبي پاڪ صلي الله عليه وسلم سان محبت ۾ اضافو ٿئي، اڃا واڌارو ٿئي. قال النبي صلي الله عليه وسلم لا يؤمن احدڪم حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين. نبي پاڪ صلي الله عليه وسلم فرمايو، توهان مان ڪوئي به ان وقت تائين ڪامل مؤمن نه ٿي سگهندو، جيسيتائين مان محمد ڪريم صلي الله عليه وسلم سان پنهنجي ابي امان کان وڌيڪ، پنهنجي ٻچن ٻارن کان وڌيڪ، پوري انسانيت کان وڌيڪ مان محمد ڪريم صلي الله عليه وسلم سان پيار ڪر. جيڪي پنهنجي ابي اما کان وڌيڪ، پنهنجي ٻچن ٻارن کان وڌيڪ، پوري انسانيت کان وڌيڪ امام الانبياء صلي الله عليه وسلم سان محبت ڪيو ٿا، ٻئي هٿ مٿي ڪري چئو سبحان الله. اڃا پيار سان چئو سبحان الله. قابل احترام دوستو، حديث پاڪ جي برڪت آ. نبي پاڪ صلي الله عليه وسلم جي فرامين جي اها برڪت آ جو حضور نبي صلي الله عليه وسلم جا فرمان ادب سان جيڪڏهن ويهي ڪري ٻڌندؤ ايمان ۾ اضافو ٿيندو، نبي پاڪ صلي الله عليه وسلم سان نسبت قوي ٿيندي ۽ پيار اڃا وڌندو، محبت اڃا وڌندي. پوء جيڪڏهن ڪو گنهگار ٻانهو. سنت رکڻ جي لاء تيار ناهي، اهو گنهگار ٻانهو هن سنت جي محبت جي برڪت جي ڪري هي نبي صلي الله عليه وسلم جي چهري تي سنت ته سجائيندو، پنهنجي زندگي شريعت جي مطابق ته گذاريندو، پر جيڪڏهن وقت آيو ته ان پيار ۽ محبت جيڪو ايمان جو نصف حصو آ، ڪلمي طيبه جي اندر ٻه جز آهن لا اله الا الله ٻيو جز آ محمد رسول الله صلي الله عليه وسلم. ان ايمان جي تڪميل جي برڪت جي ڪري نبي پاڪ صلي الله عليه وسلم سان محبت جي برڪت جي ڪري جيڪڏهن جان ڏيڻي پئي ته اهو گنهگار ٻانهو جان ڏيڻ جي لاء به تيار هوندو. قابل احترام دوستو! مان پنهنجي مختصر وقت جي اندر هي معروضات پيش ڪندم ته نبي پاڪ صلي الله عليه وسلم سان محبت ڪامل ٿئي. جنهن جي ڪري الله ڪريم جنت به نصيب ڪري ۽ جنت به آمنه جي لال نبي صلي الله عليه وسلم سان گڏ نصيب ٿئي. جيڪي اهي شوق رکو ٿا ٻئي هٿ مٿي ڪري چئو آمين. زور سان چئو آمين. هي وچ سڄو خالي آ مون کي بيقراري ته ٿيندي پر مان برداشت ڪندي پنهنجي معروضات کي شروع ٿو ڪيان. حديث پاڪ جو انداز. قال النبي صلي الله عليه وسلم. من احب سنتي فقد احبني ومن احبني كان معي في الجنه او كما قال النبي صلى الله عليه وسلم. سيد الانبياء نبي الانبياء خاتم الانبياء جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، جنهن منهنجي سنت سان محبت ڪئي پڪي ڳالهه آ ان مان محمد ڪريم صلي الله عليه وسلم سان محبت ڪئي. ومن احبني ڪان معي في الجنه. جنهن مان محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم سان محبت ڪئي، جنت ۾ به مان امام الانبياء صلّي اللّٰه عليه وسلّم سان گڏ هوندو. سنت جي محبت ڇا هوندي آ؟ مثال عرض ڪري رهيو آهيان. صحابي رسول صلّي اللّٰه عليه وسلّم جي مبارڪ چهري جي اندر ڏاڙهي مبارڪ جا صرف ٽي وار هيا ها. الله ڪريم جي مرضي، الله ڪريم تصويرون بڻائيندو آ جيئن الله ڪريم جي مرضي ٿئي. کوڙ اهڙا انسان مسلمان توهان ڏٺا هوندا جن جي چهري ۾ ڏاڙهي مبارڪ جا وار نه ايندا آهن. جيڪي عمرو ڪري آيا، جيڪو حج ڪري آيا ڏٺو هوندو. حرمين شريفين جو اندر ڪعبة الله جي طواف جي اندر سائوٿ آفريڪا جا مسلمان، انڊونيشيا، ٿائيلينڊ ۽ ملائيشيا جا مسلمان جن جي چهري ۾ نه ٺوڙهي ۾ صرف وار هوندا آهن ٻه ٽي. الله ڪريم جي مرضي تصويرون ۽ شڪليون ڪير بڻائيندو آ؟ الله جو نالو پيار سان چئو ٻئي هٿ مٿي ڪري چئو الله سمورا گڏجي ڪري چئو الله هي رب العالمين جو لاريب ڪتاب قرآن مجيد خانپور ۽ گرد و نواح جا جماعتيو مختلف علاقن، ضلعن ۽ صوبن کان اچڻ وارا ها. بلوچستان جا ساٿي به آيل آهن. منهنجي نظر ۾ ٽيون پارو رب العالمين جو لاريب ڪتاب قرآن مجيد، سورت جو نالو سورة آل عمران. قابل احترام جماعتيو لک لک مبارڪن جي لائق آهيو. ڪيڏي بابرڪت تقريب جي اندر جمع آهيو، قرآن ڪريم جي مجلس ۾ ويٺا آهيو، حديث پاڪ جي مجلس ۾ ويٺا آهيو. الحمدلله اسان جي مدرسن جو سينگار، اسان جي مدرسن جو سينگار الله جو قرآن آ. اسان جي جلسن جو سينگار به الله جو قرآن آ، آمنه جي لال نبي صلي الله عليه وسلم جو فرمان آ. ٽيون پارو سورت جو نالو سوره آل عمران آ. فرمائي بسم الله الرحمٰن الرحيم هو الذي يصورڪم في الارحام ڪيف يشاء اها الله ڪريم جي ذات آ، مولاء ڪريم جي ذات آ، رب ڪريم جي ذات آ، جيڪو رحم مادر جي اندر، بطن مادر جي اندر، ماء جي پيٽ جي اندر شڪليون ۽ تصويرون بڻائيندو آ. ماء جي پيٽ جي اندر شڪليون ۽ تصويرون بڻائڻ وارو صرف ڪير آ؟ الله جو نالو پيار سان چئو الله اڃا پيار سان چئو جيڪي جاڳو ٿا جيڪي پيار سان ويٺا آهيو شوق سان ٻئي هٿ مٿي ڪري چئو الله مان جيئن سمجهان توهان غافل نه ويٺا هو قرآن جي مجلس ۾ ويٺا هو الله جي رحمت جو وڏ ڦڙو مينهن وسي وٿو ذڪر ڪيو الله جي نالي جو چئو الله پيار سان هيان ڦاڙي ڪري چئو الله. اڻٽيهون پارو، سورت جو نالو سورة المزمل سبق تي اچي رهيو آهيان برڪت خاطر سورة المزمل اڻٽيهون پارو فرمائي بسم الله الرحمن الرحيم واذڪر اسم ربك وتبتل اليه تبتيلا. فرمائي ذڪر ڪر تون پنهنجي رب جي نالي جو ايڏو ذڪر ڪر ايڏو ذڪر ڪر ايڏو ذڪر ڪر حضرت سائين عبدالڪريم قريشي ٻير شريف وارن جو ترجمو فرمائي وتبتل اليه تبتيلا جو ٿي پئو انهي جو هر شيء کي ڪاٽي هر شيء کي ڪٽي ڪري الله ڪريم جا ٿي پئو دڪان ڇڏي آيا هو واپار ڇڏي آيا هو گهر ٻار ڇڏي آيا هو ڪم ڪار ڇڏي آيا هو ڪنهن جي رضا جي لاء ويٺا هو؟ چئو الله. شڪليون تصويرون بڻائڻ وارو ڪير آ؟ سبق تي ٿو اچان. صحابي رسول صلي الله عليه وسلم جي چهري ۾ صرف ٽي وار هيا. انهن ٽن وارن سان پيار ڪري رهيو آ. ٽن وارن کي ڌوئيندو به آ، تيل به لڳائيندو آ، ڦڻي به لڳائيندو آ. سبحان الله سبحان الله. ڪنهن چيو سائين ايڏي تڪليف ڪيو ٿا، صرف ٽي وار آهن، انهن کي ڌوئيو. به لڳايو ٿا، انهن کي ڦڻي به لڳايو ٿا، ٽن وارن کي ڦڻي لڳائڻ جو ڇا مطلب آ؟ صحابي رسول صلي الله عليه وسلم فرمايو، نبي پاڪ صلي الله عليه وسلم جون ٽي سنتون آهن ڏاڙهي جي باري ۾، جن کي الله ڪريم ڏاڙهي جي توفيق ڏني آ، ڏاڙهي مبارڪ کي ڌوئڻ نبي پاڪ صلي الله عليه وسلم جي سنت آ، ڏاڙهي مبارڪ کي تيل لڳائڻ نبي پاڪ صلي الله عليه وسلم جي سنت آ. ڏاڙهي مبارڪ کي ڦڻي لڳائڻ نبي پاڪ صلي الله عليه وسلم جي سنت آ. صحابي رسول صلي الله عليه وسلم فرمايو، هي ٽي وار آهن، انهن ٽن وارن کي ڌوئيندو به آهيان، مان تيل به لڳائيندو آهيان، ڦڻي به لڳائيندو آهيان. ٽن وارن جي برڪت سان نبي پاڪ صلي الله عليه وسلم جي ٽن سنتن کي زنده ڪري رهيو آهيان ۽ نبي پاڪ صلي الله عليه وسلم جو فرمان آ، من احب سنتي فقد احبني ومن احبني ڪان معي في الجنه او ڪما قال النبي صلي الله عليه وسلم نبي پاڪ صلي الله عليه وسلم فرمايو جنهن منهنجي سنت سان محبت ڪئي ان مان محمد ڪريم صلي الله عليه وسلم سان محبت ڪئي جنهن مان محمد ڪريم صلي الله عليه وسلم سان محبت ڪئي جنت ۾ مان امام الانبياء صلي الله عليه وسلم سان گڏ هوندو. نبي پاڪ صلي الله عليه وسلم جون دعائون حاصل ڪيو. جنت ۾ حضور صلي الله عليه وسلم جي معيت نصيب ٿيندي. قال النبي صلي الله عليه وسلم نظر الله امرا سمع مقالتي نظر الله امرا سمع مقالتي فوعاها ثم اداها ڪما سمعها نبي پاڪ صلي الله عليه وسلم فرمايو، الله سائين تر و تازه رکي، سرسبز و شاداب رکي ان شخص کي جيڪو منهنجي فرامين کي ٻڌي، جيڪو منهنجون حديثون ٻڌي ۽ ٻين تائين پهچائي جيئن ٻڌئين. نبي پاڪ صلي الله عليه وسلم دعا فرمائي، اللهم ارحم خلفائي. اللهم ارحم خلفائي الله منهنجي جانشينن تي رحم فرما توهان جو توجه آهي منهنجي. قيل ومن خلفاؤک يا رسول الله صحابه ڪرام عرض ڪيو، الله جا نبي صلي الله عليه وسلم توهان جا جانشين ڪير آهن؟ صحابه ڪرام عرض ڪيو، ومن خلفاؤک يا رسول الله توهان حديث جو شروع ٻڌو آهي جيڪي محبت سان ويٺا هٿ مٿي ڪري چئو سبحان الله حديث جو ترجمو ڪيان ٿو ذڪر ڪرايان ٿو تقرير جا جيڪڏهن هي الفاظ تو وڃايا فيض لائوڊ وارا منهنجو ڪروڙن جو نقصان ڪري ڇڏي خيال ڪجان قيل ومن خلفاؤک يا رسول الله نبي پاڪ صلي الله عليه وسلم دعا ڪئي، اللهم ارحم خلفائي، الله منهنجي جانشينن تي، منهنجا جيڪي نائب آهن، منهنجا جانشين، انهن تي رحم ڪر. صحابه ڪرام عرض ڪيو، ومن خلفاؤک يا رسول الله، الله جا رسول صلي الله عليه وسلم اهي ڪهڙا خوش نصيب آهن جيڪي توهان جا جانشين آهن. نبي پاڪ الذين يروون احاديثي ويعلمونها الناس سائين جن فرمايو اهي منهنجا جانشين آهن، اهي منهنجا نائب آهن، اهي منهنجا وارث آهن، جيڪي منهنجي فرامين کي ٻڌن، انهن کي محفوظ ڪن ۽ ماڻهن تائين پهچائين، يقيناً اهو ڪم الله ڪريم علماء ڪرام کي نصيب ڪيو. قابل احترام دوستو! ڪنهن به عالم سان جنهن نفرت ڪئي هلاڪ ٿي ويندو. نبي پاڪ صلي الله عليه وسلم جو فرمان آ، ڪن عالما او متعلما.